کوئی عالم ہا، میں روحیں وچ پیا وسدا ہم، میݙے نال میݙے کجھ خواب وی ہن، جنہاں نال میں لک چھپ کھیݙدا ہم۔ کوئی عالم ہا، کجھ بھا، کجھ خاک تے کجھ پاݨی گلگارے نال گزارا ڳئے، میݙا رنگ تے روپ سنگارا ڳئے۔ ہک عالم ہا، کوئی عالم ہا، میں روحیں وچ پیا وسدا ہم، میݙے نال میݙے کجھ خواب وی ہن، جنہاں نال میں لک چھپ کھیݙدا ہم۔ کوئی عالم ہا، کجھ بھا، کجھ خاک تے کجھ پاݨی گلگارے نال گزارا ڳئے، میݙا رنگ تے روپ سنگارا ڳئے۔ کوئی عالم ہا، میݙے لب تے اپݨے لب رکھ کے اوں اپݨی روح چا پھوکی ہے۔ ول آکھیس، اوں اپݨی روح چا پھوکی ہے۔ ول آکھیس جو کیا میں ہاں اوں پہلے ابدی بوسے دی من مستی وچ میݙے منہ توں نکھتے جی توں ہئیں۔ واہ، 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 واہ۔ ڳالھ تھئی ونڄ۔ ڳالھ تھئی ونڄ۔ واہ، واہ۔ ولا سݨاواں، آخری لائن سݨاواں تھوڑے پہلے۔ کوئی عالم ہا، میں روحیں وچ پیا وسدا ہم، میݙے نال، ہک ولا کلیئر کریساں چا۔ کوئی عالم ہا، میں روحیں وچ پیا وسدا ہم، میݙے نال میݙے کجھ خواب وی ہن، جنہاں نال میں لک چھپ کھیݙدا ہم۔ کوئی عالم ہا، کجھ بھا، کجھ خاک تے کجھ پاݨی گلگارے نال گزارا ڳئے، میݙا رنگ تے روپ سنوارا ڳئے۔ کوئی عالم ہا، میݙے لب تے اپݨے لب رکھ کے اوں اپݨی روح چا پھوکی ہے۔ ول آکھیس جو کیا میں ہاں اوں پہلے ابدی بوسے دی، اوں پہلے ابدی بوسے دی من مستی وچ میݙے منہ توں نکھتے جی توں ہئیں۔ او سب عالم، او سب عالم کہیں واہݨ وچالے وہہ ڳئے ہن۔ او سب عالم کہیں واہݨ وچالے وہہ ڳئے ہن۔ کوئی سدھ نئیں کتنے جنمیں توں ودا بھوندی بھوئیں تے بھوندا ہاں، میݙے خواب اسمان تے رہ ڳئے ہن۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ اے ہک نظم ہئی۔ ݙو ترے شعر غزل دے جیڑھے تازے ایویں تھین، او وی تہاݙے نال سانجھ کراں چا۔ پھلیں دی پتھاری ہے، چادر دی کچاری ہے۔ پھلیں دی پتھاری ہے، چادر دی کچاری ہے۔ اے ہݨ ساݙے تہذیبی روایت ہے۔ اڳوں ٻیا شعر وی محسوس کرو کہ پھلیں دی کچاری ہے، چادر دی کچاری ہے، کئی ہزار سالیں دی رات رل گزاری ہے۔ کئی ہزار سالیں دی رات رل گزاری ہے۔ میں بازار تئیں پڄ ڳیا، وقت وی وپاری ہے۔ واہ، واہ۔ میں بازار تئیں پڄ ڳیا۔ میں بازار تئیں پڄ ڳیا۔ وقت وی وپاری۔ وقت وی وپاری ہے۔ جان چھوڑ ڳئیں توں وی، رات وی اندھاری ہے۔ جان چھوڑ ڳئیں توں وی، رات وی اندھاری ہے۔ رات وی اندھاری ہے۔ صرف چار پہریں دی رات ہک تاں ساری ہے۔ صرف چار پہریں دی۔ صرف چار پہریں دی رات ہک تاں ساری ہے۔ ہݨ نہ او پتھاری ہے، نہ اوہا کچاری ہے۔ واہ، واہ، واہ۔ ہݨ نہ او پتھاری ہے، نہ اوہا کچاری ہے۔ بس، موجود لمحے چ۔ ہاں۔ زبردست، زبردست۔ چھوٹی جئی فرمائش ہے، تھوڑا جیہا۔ ہاں۔ کوئی ونڄ کے آکھے، میݙے دلربا، اوئے ٻہوں۔ اچھا، اے تے جانے کئی ہزار لوگاں سݨی ہوئی ہے مٹھو۔ تھوڑی جئی وے، اڄ تازی سݨا۔ پچھلے جانے ڈاکٹر واصف اقبال ڳیا تے اوں وی ایہو کجھ آکھے ولا سݨا۔ اے تھوڑی جئی۔ اچھا، چلو۔ ہاں، کجھ یاد نہ سی ایویں۔ بس او لمحہ ہووے تے میں کتاب چاتی آواں، نویں شئیں لکھدا پیاں۔ او تہاݙے نال سانجھ کر کے نہ ہا، کتھے نہ کتھے لوٹ مرے دا تے رہ ویندا، چپ تے نہیں آندی۔ ایویں سارے ہے کہ بس ہک بند نہ سݨائے ساں کہ کوئی ونڄ کے آکھے میݙے دلربا کوں جو تھئے ہوئے اقرار پالݨ تے ݙینہہ ہن۔ تے سالیں دے وچھڑے وچھوڑے دے ماریں ازاریں ہوئیں کوں ودھالݨ تے ݙینہہ ہن۔ زمانہ گزر ڳئے مگر یاد ہے پیا میکوں اڄ وی تیݙا او پہلا الاوݨ۔ ہݨ نظم اے میں لکھی 16، 17 سال دی عمر اچ مرشد۔ اڄ 75 سال دا تھیا ٻیٹھاں، اڄ وی اے بند پڑھدے ہوئے میں ہوں کیفیت اچ کھو وینداں۔ ایویں لڳدے جیویں اے بند میݙے موجود لمحے دا ہووے۔ زمانہ گزر ڳئے مگر یاد ہے پیا میکوں اڄ وی تیݙا او پہلا الاوݨ، نظر نال نظریں دا نظراں ملاوݨ، ولا شرم کولوں چا نظراں جھکاوݨ۔ او چاہت دے اظہار اقرار کیتے، تیݙا منہ لکاوݨ، سروں سر نہ چاوݨ۔ او الفت دیاں تاتاں، او پاکیزہ راتاں، ایویں ٻیٹھیں ٻیٹھیں چا راتیں دھماوݨ۔ او عشوے، او غمزے، او شوخیاں، او تلخیاں، او نخرے، نزاکت تے ول ول سہاوݨ۔ او چا چا کے قسماں تے گھت گھت کے دروہیاں تے کر کر کے منتاں میݙا ول مناوݨ۔ اوہے سب زمانے ولا کئی بہانے، نویں ناز نخرے ݙکھالݨ دے ݙینہہ ہن۔ تے سالیں دے وچھڑے وچھوڑے دے ماریں ازاریں ہوئیں کوں ودھالݨ۔ واہ، واہ جی واہ۔ کیا بات۔ واہ، واہ، واہ۔